بسم اللہ الرحمن الرحیم۔ رمضان شریف، رمضان شریف نا تو مبارک انتہائی بھاز بھلو دانا فضیلت و اہمیت اسے۔ اللہ تعالیٰ اور اونا محبوب علیہ الصلوۃ والسلام قرآن اور احادیث مبارکہ ٹی دانا انتہائی فضیلت اور دانا کرے اہمیت ءِ بیان فرمائفینو۔ کل آن مست نما مونا قرآن مجید ان انت کہ فضیلت اللہ تعالیٰ بیان فرمائفینے، اودے عرض کیو کہ رب ذوالجلال تینا قرآن مجید ٹی فرمائفے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والاک، نما زی آ دا تو مبارک اور دانا روچہ غاک کرے نما زی آ فرض کننگانو۔ بے شک۔ کما کتب علی الذین من قبلکم، دن کہ نمے آن مست ہراکہ قوم آک اسر، امت آک اسر، اوفتا زی آ فرض مسک، ہندن نما زی ہم دا انعام اکرام نما زی ہم فرض مسنے۔ دانا وجہ انت اسے فرضیت نا؟ اللہ تعالیٰ روچہ ءِ انتکہ مسلمان اور مومن تا زی آ فرض کرے؟ جی۔ رب ذوالجلال ہندائی آیہ کریمہ ٹی فرمائفک، لعلکم تتقون، اے کنا مومن بنداک، تاکہ نم پرہیزگار مبو، تاکہ نم نیک جوڑ مبو اور نم نیکی کمائفبو، نیکی کھٹبو، جی۔ اور ہمو نیکی نا بدلہ ٹی کہ ارے ولدا نمے ای جنت عطا کیو۔ بالکل۔ حالانکہ دا آیہ کریمہ ٹی نن ہرن تو رب ذوالجلال نا امر و زیباؤ اسہ حکم اسے، امر و زیباؤ فرمان اسے۔ بالکل۔ حالانکہ نن انسان اک انتہائی کمزور دل، کمزور ذہن، نن دا سوچینہ ہرا ٹائم دا تو مبارک خڑک بریک تو نن دا سوچینہ کہ دا تو ٹی نن امر روچہ تخون، امر دا نن بینگنی ءِ اور دا ملاسی ءِ برداشت کرون، نن دا کمزور آ طبیعت ننا۔ تو رب ذوالجلال ہندنو پیارا و جملہ ارشاد فرمائفے دا آیت مبارکہ نا ابتداء ٹی فرمائفے، یا ایھا الذین آمنو، اے ایمان والاک۔ ہنداخہ دا زیبا اسہ جملہ سے کہ اخس کہ است ٹی اور جسم ٹی انسان نا ملاسی ارے، بینگنی ارے، اللہ تعالیٰ نا دا اسہ جملہ کرے اودے ختم فرمائفک۔ تو رب ذوالجلال دا رمضان شریف نا تو مبارک نا کہ ارے فضیلت اور روزہ نا فرضیت کہ ارے مومن آتا زی آ کہ ارے دا آیہ مبارکہ ٹی بیان فرمائفک۔